شام يلد أمين يا مي سنتر ولنا هي سنتر ساي كانوا تمشي يا رجيم ده سامو هي أنا देखो नसीब में यार तो आए थे था हां लाना अंदर था लाना काम होय लाना वो ओ शुक्र खोड़ खत्ता में शिजी चाकू वड़े से वीर तो चाकू साहब था लाना वाम اوي هاي ردي شيب مرقس تجيل خني أنجده بسم مرقس تجيل خني يا مدور لغو أستي يوتي تستنى في بردي بس امشي تا أتوا أو پنچ بیتا گا نا بازا پنچ اندر بیتی یا نا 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 تی اما ایدا دگنی واجه نی نا اسو یانچ بد مانا گا وی اے پی بیسا اڑے اے لنگا فا اما ای کمن گا کو نا نا اولا تھیا کنا تو اینی دست مانا ختین انگے دیر اندر تام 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 Hey!
لها لها بنغار ما نختي سايبا بنغار بنغار تامي ها نشتي بيتي بنغار نيني بيوما جاري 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 بيوما ये दा फेदागा हां यो खरागा दारा मिर्दे चली गया और एक तीतर है ब्राउन तीतर है शिकार करते हैं अपने खाने के लिए अल्लाह ताला की तरफ से नियामत साफ सुथरी गोश्त प्योर गलाजत से पाक जो गोश्त है वो अल्लाह ताला ने इन परिंदों की शेप में हमें دیا ہوا ہے جن سے ہم اللہ تعالیٰ کی اس نعمت سے فیض یاب ہوتے ہیں